دوستو السلام عليڪم دوستو شاهه لطيف ڀٽائي جو بيت الست ارواحن کي جڏهن جاڳايو جليل سئين راهه سيد چوي سوٽائون سبيل وحدت جي واديء ۾ ڪوڙين ڪيئي قليل درياهه جي دليل لکين لهوارا ڪيا چي ٿو ته الست ارواحن کي جڏهن جاڳايو جليل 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 معنيٰ خدا جلالي خدا جليل معنيٰ آهي الله جي. سائين راهه سيد چوي سوٺائون سبيل، چئي ٿو ته اها سڌي راهه سيد چوي ڳوليائون راهه سڌي راهه ڳوليائون. وحدت جي واديء ۾ ڪوڙين ڪي قليل، هڪڙي حق جي واديء ۾ حق جي واديء ۾ ڪوڙين قليل ڪروڙين ڪي ٿورا ڪي گهڻا لڳا پيا ان ڳولا ۾. درياهه جي دليل لکين لهوارا ڪيا. هاڻي درياهه جو دليل، دليل ڇا هوندو آهي؟ درياهه جو وهم ته الائي ٻڏي وڃبو الائي تري وڃبو، جو تو انهيء جيڪو آهي سو لکين لهوارا ڪري ڇڏيا. دوستو شاهه لطيف ڀٽائي جو بيت توهان کي پسند آيو هوندو. جيڪڏهن ڳالهه سٺي لڳيو ٿي منهنجو شعر وڻي ٿو توهان کي شاهه لطيف ڀٽائي جو ته پيج گهٽ ۾ گهٽ لائيڪ ڪيو. حق موجود جيئي لطيف جيئي لطيف جي ٻولي.